میں دیکھوں تجھے پیار نہ دے۔ السلام علیکم مہروانیں چاروکاں، شما چارگ ءَ منی یوٹیوب چینل این ڈی کے بلوچ ءَ۔ گلیں چاروکاں، مرچی ویڈیو تہا ما شمارا سرپدی دیں نصیر احمد بلوچ ءِ البم نمبر 18 ءِ سرا۔ گلیں چاروکاں، اے البم ءِ نام کئیں، اشی تہا چنچو سوت استادا گوشتگ و شاعر کئیاں، درائیں سرپدیاں ما شمارا دیں۔ شما ویڈیو ءَ آخر تک مئے گوما ہمراہداری بکنیں و یک لائکی کنگا بے حال مبیں، پرچا کہ یک لائکی کنگا شما ہچ نہ رو، مارا باز دلبڈی رسی۔ مہروان چاروکاں، البم نمبر 18 نامیں کریاب و ٹوٹل 10 سوت اے البم تہا استاد نصیرا گوشتگ۔ گلیں چاروکاں، بینجو سرا کار کتگ استاد رسول بخش فریدا اور زیمر سرا بزاں کہ کیبورڈ سرا کار کتگ ظہور خان زیبیا۔ ریکارڈنگ بوتگ شاداب اسٹوڈیو صدر کراچی ءَ و مکسنگ کتگ اشفاق محسن رضا ءَ۔ ریکارڈسٹ رضوان راجو، اظہار رضوی، آڈیو ماسٹر حاجی عانل ماجد۔ مہروان چاروکاں، دہیں سوت چو ایوڑا ہاں کہ پہلا سوت چو ایوڑا ایں ماہ مہکان یہ نور، بہار علی گوہرئیگیں۔ دومی سوت چو ایوڑا ایں کہ چم کریاباں دل روکیں راہ چارگ یل داتا، نمیرانیں مبارک قاضی ئیگیں۔ سیمی سوت چو ایوڑا ایں کہ منی سمو منی زردے قرار، ساجد نورئیگیں۔ چارمی سوت دلا تئی ترانگانی، عبداللہ راہی ئیگیں۔ پنچمی سوت پدا بچکندگے مشکل منی ستکا چو کانچا دل، ارشاد پروازئیگیں۔ مہروان چاروکاں، ششمی سوت چو ایوڑا ہیں کہ بیا سہتے ترا چاراں، عبدالعزیزئیگیں۔ ہپتمی سوت کئے گوشیت دور سرگر، مومن معراجئیگیں۔ ہشتمی سوت او بے وفا او بے زبان، ظفر دوستئیگیں۔ نہمی سوت چو ایوڑا ہیں کہ ترانگے موسما، زبیر مختارئیگیں۔ لاسٹ سوت چو ایوڑا ہیں کہ منا مگوش دیوانہ، منا مگوش پروانہ، ظہور راجئیگیں۔ گلیں چاروکاں، ہمیش ات استاد نصیر احمد ءِ البم نمبر 18 و اے البم نام ات کریاب، چہ نمیرانیں مبارک قاضی ءِ سوت تہا زورگ بوتگ۔ امیت کناں شمارا مئے ویڈیو دوست بو۔ اگاں کسی ءَ مئے چینل سبسکرائب نہ کتگ گڑا الم سبسکرائب بکنیں، پرچا کہ مئے چینل سرا شمارا وڑ وڑیں اپڈیٹ گوں وتی جند ءِ شادیں زبان ءَ دست کپی۔ ہر کجائیں وش و وشحال باتیں، وشیانی نود شمے سر ساہیل و ساچان باتاں، اللہ ءِ میاریں۔ ما گوشاں، منی دستا بیتے، حاجی، ریکارڈ کم نہیں ابرا۔ تو بلکہ گوشے من نشہ ہے، من نشہ نیا۔ ہاں، من نشہ نیا۔ منی دستا بیتے، ما ایک ریڈیو ہے بنائیں دگا۔ قربان، قربان، قربان۔ جب منی دلا گوشتگا، میں آن کتگا، میں وتش کتگا۔ ارے، ما قربان تو ما کسا دگہ اشکنگا قیمتی ہے گپے جا منی واسطہ تو، جاوید جان۔ پدا جب منی حاجی منی یادگار ہے، پدا ما اشیا بند کنا، ریڈیو پدا بند کنا، کلی من اشکنا نہیں۔ واہ، واہ، واہ۔ قربان، قربان۔ یک بھائی نا داور کا بچو کڑے، قربان باتا۔ نصیر جن تئی ہے جان۔ محنت وارا۔